ہک نظم تیرے حوالے نال ہے۔ اچھا۔ کہ راتیں جاڳ گزاروں، ݙینہیں کانگ اݙاروں، ہاں۔ ݙس نہ آوے پاروں۔ واہ۔ کیہ تئیں لڑھدے وڳوں، ایں واہݨ دے اڳوں، کوئی کندھ اساروں۔ ہاں۔ کیہ تئیں لڑھدے وڳوں، ایں واہݨ دے اڳوں، اے فلو آف لائف، ہاں۔ ایں واہݨ دے اڳوں کوئی کندھ اساروں۔ ہاں۔ ویندے ول نہ آئے، کیچی کیچ سدھائے، ہاں۔ کینکوں ہکلاں ماروں۔ ہاں۔ ٻیلے کاہیں سکیاں، اندر آہیں سکیاں۔ ٻیلے کاہیں سکیاں، اندر آہیں سکیاں، کیندی واٹ نہاروں۔ راتیں جاڳ گزاروں، ݙینہیں کانگ اݙاروں، ݙس نہ آوے پاروں۔ وعلیکم السلام۔ ہاں سئیں، کیا حال ہے؟ خیر ہے۔ ہک چھوٹی جئی نظم ہے۔ ݙینہیں ݙراکل ݙوہ۔ ݙینہیں ݙراکل ݙوہ۔ ݙوہ، ݙوہ۔ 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 ݙینہیں ݙراکل ݙوہ۔ ݙوہ الزام کوں۔ ہاں، ہاں، ہاں۔ ݙینہیں ݙراکل ݙوہ۔ راتیں کالے روہ۔ ہاں۔ ٻاہروں ساوݨ مانہہ، اندر مگھر پوہ۔ ہاں۔ لمبی کیچ دی راہ، پیریں دے وچ موہ۔ ہاں۔ ایویں ڳئی وہا، کہیں کوں سدھ نہ سوہ۔ ہاں۔ ہاں۔ جو ہووے، او سمجھ نہ آوے۔ جو سمجھ آوے، نہ ہووے۔ ککر تے انگور چڑھاوے، ول پچھتاوے، رووے۔ ہاں۔ من کوں مندر ڄاݨ کے پوجے، تن گنگا وچ دھووے۔ ہاں۔ ݙیوے ٻالے، جوت جڳاوے، ہنجھوں ہار پرووے۔ جوڳی بݨے، کن پھڑواوے، جنم سپھل نہ ہووے۔ ہاں۔ تے نظم کندھاں ڈھہن تاں رستے بݨسن، کندھاں کون ڈھہاوے؟ ہاں۔ او جیڑھے اپݨے اپݨے کھݙیں اچ وڑ کے رت بدلݨ دی تانگھ اچ ٻیٹھے ڄالے وݨدے رہ ڳئے۔ مکڑی وانگوں ڄالیں دے وچ پھس ڳئے، ٻاہر نہ آئے۔ ہاں۔ یا او جنہاں پکے پھل تے وٹا مارݨ دا وی آہر نہ کیتا۔ ہاں۔ سوچݨ لڳے، پکا پھل اے، آخر ڈھاسی۔ ہاں۔ رت بدلی تاں کندھاں ٻئیاں اچیاں تھیاں، درختیں نویں کنڈے چائے۔ ہاں، ہاں۔ اے دانشوریں دے۔ ہاں، دوویں او پیراڈاکس ہے۔ ہاں، پیراڈاکس۔ ہاں، ہک پاسے او نے جنہاں نے سوچیا ہی کجھ نہیں، او ٻیٹھے نے اندر اپݨے آپ نوں اپݨے، ہاں، بالکل، تھیں۔ کہندے آپ ہی ڈھہ پیسی۔ ہاں، آپ ہی ڈھہ پیسی۔ ہاں، نہیں مارنا۔ ہاں۔ تبدیلی بس ناگزیر ہے، اوندی ڈائریکشن نہیں پتہ کہ، ہاں۔ توں دوواں تے کمنٹ کر رہیا ہیں، دوواں تے کمنٹ کر رہیا ہیں۔ ہاں، بالکل۔ توں کون ہے؟ ہاں، اے ہک نظم ہے میری، توں کون ہے؟ او ماشاءاللہ تے اوندا ہک کانفرنس۔ ہاں۔ چپ چپاتے ستے رہو، بھونکے تاں ول وٹا پوسی۔ ہاں، میکوں یاد ہے۔ اڄاں رات دا پچھلا پہر ہے، ہاں۔ اڄاں پہرے دار نہیں ستے۔ ہاں۔ بھونکݨ ٹھیک ہے عادت ساݙی، اساں ایں توں نہیں رہ سڳدے۔ ہݨ کئی ݙینہہ اے عادت بھنو، بلھے شاہ دی ڳالھ نہ منو، بلھے شاہ دشمن ہے ساݙا۔ واہ۔ کہ مطلب پھر چس آیا تیری۔ ہاں۔ انہاں نظماں دا ہݨ اتنے سالاں بعد، ہاں، چس آیا۔ انہاں دی ہݨ ہک نویں پرت نکلدی پئی ہے جی۔ ہاں، ساݙی اپݨی وی او عمراں دی ہک پرت نویں نکلدی پئی ہے۔ ہاں۔ ہݨ اے جوڳی تے سݨی ہے نا؟ نہیں، سݨا، سݨا۔ یاد آ ڳئی نا۔ اپݨی جھولی چھن پروݨ تے خوشیاں ونڈے ویڑھے۔ ہاں۔ ہر کوئی ہر دی کچھ اچ وسدا، نہ کوئی دور نہ نیڑے۔ واہ وے جوڳیا، خوشیاں کوئی لاچی داݨے ہن، جیڑھے ہٹی توں چا تے ونڄ درباریں ونڈوں، یا کوئی ٻال ایاݨا جیڑھا مونڈھے چاوے اوندا۔ خوشی تاں سینے سمدی ہے، خوشی تاں رت اچ دھاندی ہے، خوشی تاں سیک اے ٻلدی دا جیڑھی اندروں مچے۔ خوشی کݙی لڑھدی نئیں آئی، نہ کہیں کنڈی لا پھسائی ہے۔ خوشی تاں ٻوٹا صندل دا جیڑھا نانگیں پلے۔ خوشی تاں رنگ اے سرمی دا جیڑھا چنی رنگے۔ خوشی تاں مدھ پیالہ کوئی جھول پلاوے۔ خوشی جے ملدی ایویں جیویں تئیں ݙسایا، توں کیوں جوڳی بݨدا میݙا ڈھولݨ مایا۔ کیسیاں لائناں، توں کیوں جوڳی بݨدا میݙا ڈھولݨ مایا۔ لوک کیوں کجھ بݨدا ودے خوش ہاں۔ میں بڑے سالاں بعد اسے خوشی دے اتے اے نظم لکھی سی، میں وی ہک لکھی سی۔ ہاں، میں اس نوں گایا وی، گاوݨ لکھیا۔ اچھا۔ خوشی تاں وا پورب دی۔ ہاں، ہاں۔ خوشی رضاؤں ملنا۔ واہ واہ۔ خوشی جدن دکھ بھلنا۔ اے ایندے وچ اور اوندے وچ کتنی، مطلب، ہک خوشی جدن دکھ سچائی دی کم۔ خوشی، خوشی پروہݨا وݙے گھر دا۔ واہ۔ ماڑے در نہیں وڑدا۔ واہ واہ، واہ واہ۔ خوشی پروہݨا وݙے گھر دا۔ واہ واہ واہ۔ ماڑے در نہیں وڑدا۔ واہ واہ۔ آ اڄ راتیں اینا کو خوش ہوئی ہے۔ ہاں۔ آوݨ والے دناں دی کمبلی روحاں تے کڄ سوئی ہے۔ واہ واہ، واہ واہ۔ جاڳݨ تاں بس دکھ ہے۔ واہ، بالکل۔ جاڳݨ تاں بس دکھ ہے۔ خوشی تاں وا پورب۔ واہ واہ، واہ۔ دو شاعر نے، ہکو ویلے دے دو شاعر نے۔ ہاں۔ او خوشی دیاں اور ایندے وچ مطلب ہے، توں اے ݙیکھ کہ ہک جیڑھی کوملتا ہے نا زبان دی، او اپݨا علیحدہ ڈائمنشن وکھریاں نے۔ بالکل۔ پھر وی کدھروں انج دریا وانگوں ہاں، بالکل، آ کے ملدے نے، پھر کوئی وجہ نے، پھر تیری مطلب سوچاں دی نویں لہر پھر آ کے ملدی ہے۔ جیویں دریا دے نال اساں آندے رہ ڳئے، نال وی نیڑے وی، ول دور وی ویندا، ول نیڑے۔ واہ۔